آداب عرض ہے ناظرین، میں آصف علی اور آپ دیکھ رہے ہیں روبی اردو نیوز۔ سب سے پہلے نظر ڈالیں گے اہم خبروں پر۔ تلنگانہ راجیہ سبھا کی 2 نشستوں کے لیے کانگریس کے امیدواروں ابھیشیک منو سنگھوی اور وی نریندر ریڈی نے داخل کیے پرچے نامزدگی۔ ہم نے موسیٰ ندی کو سونے کی تھال میں ریونت ریڈی کے حوالے کیا، لیکن آج موسیٰ کے مشرق سے مغرب تک 55 کلومیٹر کے حدود میں پانی کی ایک بوند تک نہیں ہے۔ کے ٹی آر کا کانگریس حکومت پر طنز۔ سیاسی انتقام کا نشانہ بنایا گیا، عدالت سے راحت ملنے کے بعد کویتا نے دیا بیان۔ نظام آباد میں ڈرائیور کی لاپرواہی کے باعث کار نہر میں الٹ گئی، 2 افراد ہلاک، 4 شدید زخمی۔ تلنگانہ یونیورسٹی ساؤتھ کیمپس میں ہولی کے موقع پر طلباء میں تصادم، 7 طلباء معطل۔ مرکزی حکومت نے راشن کارڈ سے فائدہ اٹھانے والے مستحقین کے لیے کیا بڑا فیصلہ، شدید گرمی کے پیش نظر اپریل، مئی اور جون کا کوٹا ایک ساتھ دینے کا اعلان۔ ناظرین، اس اہم خبر کے ساتھ دیگر سیاسی خبروں پر نظر ڈالیں گے محمد اختر کے ساتھ۔ مرکزی حکومت نے راشن کارڈ سے فائدہ اٹھانے والے مستحقین کے لیے ایک اہم فیصلہ کیا ہے۔ آنے والے شدید موسم گرما کے پیش نظر مرکز نے اپریل، مئی اور جون کے 3 ماہ کا راشن کا چاول ایک ساتھ اپریل میں ہی تقسیم کرنے کا فیصلہ کیا ہے۔ مرکزی محکمہ سول سپلائز نے اس سلسلے میں ریاستوں کو مکتوب لکھا ہے اور ہدایت دی ہے کہ 3 ماہ کا کوٹا ایک ہی مرحلے میں مستحقین تک پہنچایا جائے۔ محکمہ موسمیات کے مطابق مارچ کے پہلے ہفتے سے ہی گرمی کی شدت میں اضافہ ہو رہا ہے اور آنے والے دنوں میں درجہ حرارت مزید بڑھنے کا امکان ہے۔ اسی تناظر میں مرکزی حکومت نے عوام کو گرمی کے موسم میں راشن حاصل کرنے میں پیش آنے والی مشکلات کو کم کرنے کے لیے فیصلہ کیا ہے۔ ریاست تلنگانہ میں راشن کارڈ رکھنے والے مستحقین کو ہر ماہ 6 کلو باریک چاول فراہم کیا جا رہا ہے۔ کانگریس حکومت کے اقتدار میں آنے کے بعد ریاست میں فوڈ سیکورٹی کارڈز کی تعداد میں اضافہ ہوا ہے اور اب تقریباً 1 کروڑ راشن کارڈز موجود ہیں۔ مرکز کی جانب سے 3 ماہ کا کوٹا ایک ساتھ فراہم کرنے کی ہدایت دینے کے بعد ریاستی حکومت چاول کی دستیابی اور اس فیصلے کے عملی امکانات کا جائزہ لے رہی ہے، تاہم اس فیصلے کے ساتھ بعض مسائل بھی سامنے آنے کا امکان ہے۔ تلنگانہ حکومت تمام غریب گھرانوں کے لیے چھتوں پر شمسی توانائی نصب کرنے کے لیے کام کر رہی ہے۔ پہلے مرحلے میں دسمبر کے آخر تک 24,000 کروڑ روپے کی لاگت سے 20 لاکھ گھرانوں پر سولر پینل نصب کرنے کا ہدف ہے۔ منصوبہ یہ ہے کہ اس کوریج کو 2 سال کے اندر تمام غریب گھرانوں تک بڑھایا جائے۔ کامیاب ہونے کی صورت میں یہ ملک میں پہلی بار ہوگا کہ کوئی ریاستی حکومت پوری لاگت برداشت کرے گی اور غریبوں سے 1 پیسہ بھی وصول کیے بغیر چھت پر شمسی اسکیم نافذ کرے گی۔ دریں اثنا ریاستی حکومت نے مرکزی حکومت سے پی ایم سولر پینل اسکیم کے تحت کل 24,000 کروڑ روپے میں سے 12,000 کروڑ کی رقم سبسڈی فراہم کرنے کی درخواست کی ہے۔ اس نے اس حد تک تکنیکی مشکلات پر قابو پانے کے لیے مدد کی درخواست بھی کی ہے۔ نئی اور قابل تجدید توانائی کی مرکزی وزارت MNRE نے حال ہی میں ان تجاویز کا مثبت جواب دیا ہے۔ وزیر اعلیٰ تلنگانہ ریونت ریڈی اپنا دورہ دہلی مکمل کر کے آج صبح حیدرآباد پہنچ گئے۔ قومی دارالحکومت نئی دہلی میں کانگریس کی اعلیٰ قیادت کے ساتھ راجیہ سبھا امیدواروں کے انتخاب پر اہم مشاورت کے بعد وہ آج صبح شہر واپس ہو گئے۔ انہوں نے گزشتہ روز نئی دہلی میں کانگریس کی اعلیٰ قیادت کے ساتھ ساتھ مرکزی وزیر داخلہ امت شاہ سے بھی ملاقات کی اور ریاست کے لیے اضافی IPS کوٹا الاٹ کرنے کی درخواست کی۔
نظام کالونی ٹولی چوکی حیدرآباد میں جمعرات 5 مارچ کو 7 منزلہ زیر تعمیر عمارت کا ایلیویشن میں گوا کے ساتھ منہدم ہونے سے 2 مزدوروں کی موت ہو گئی اور متعدد زخمی ہو گئے۔ ممکنہ طور پر ساختی سہاروں کی ناکامی کی وجہ سے مزدور اوپری منزل سے گر گئے۔ پولیس اور حکام نے حفاظتی اقدامات اور حالات کی تحقیقات شروع کر دی ہے۔ اطلاع ملتے ہی مجلسی رکن اسمبلی کوثر محی الدین اور سابق کارپوریٹر محمد نصیر الدین نے مقام حادثے کا تفصیلی معائنہ کیا اور تفصیلات بھی حاصل کی۔ రైట్ బాబు బాగాలేదంటే మళ్ళీ ఏది వద్దంటే మానే చేస్తారు బాబు మీరు. मैं यहाँ निज़ाम कर ले, मैं बाद में बात करूँ। تلنگانہ حکومت کے مشیر محمد علی شبیر نے مشرق وسطیٰ کے بعض ممالک میں موجودہ صورتحال کے پیش نظر وہاں مقیم تیلگو شہریوں کو مکمل تعاون کا یقین دلایا ہے۔ انہوں نے کہا کہ ریاستی حکومت حالات پر گہری نظر رکھے ہوئے اور مرکز کے علاوہ بیرونی ملک بھارتی سفارتی مشنز کے ساتھ مسلسل رابطے میں ہے تاکہ تلنگانہ کے شہریوں کی حفاظت کو یقینی بنایا جا سکے۔ ضلع کاماریڈی کے علاقے بھکنور میں واقع تلنگانہ یونیورسٹی ساؤتھ کیمپس میں ہولی کی تقریب کے دوران طلباء کے 2 گروپوں کے درمیان شدید جھڑپ ہو گئی۔ ہاسٹل وارڈن یلادی کے مطابق سینئر طلباء کی جانب سے جونیئرز پر مبینہ حملے کے نتیجے میں ایک جونیئر طالب علم کے سر پر شدید زخم آئے۔ اس واقعے کے خلاف جونیئر طلباء نے مشتعل ہو کر سڑک پر احتجاج شروع کر دیا، جس کے بعد پولیس اور وارڈن نے موقع پر پہنچ کر طلباء کو سمجھا بجھا کر صورتحال پر قابو پایا۔ زخمی طالب علم کو فوری طور پر طبی امداد کے لیے اسپتال منتقل کر دیا گیا۔ دوسری جانب اے بی وی پی کی قیادت میں طلباء نے پرنسپل کے چیمبر کے سامنے دھرنا دیا اور ذمہ داروں کے خلاف سخت کارروائی کا مطالبہ کیا۔ ابتدائی تحقیقات اور تدریسی عملے پر مشتمل انکوائری کمیٹی کی رپورٹ کی روشنی میں یونیورسٹی انتظامیہ نے اس حملے میں ملوث 7 سینئر طلباء کو ہاسٹل سے معطل کر دیا ہے۔ نظام شہر کے بائی پاس روڈ پر آج صبح کی اولین ساعتوں میں پیش آئے ایک سڑک حادثے میں 2 افراد ہلاک جبکہ 4 دیگر شدید زخمی ہو گئے۔ حادثے کی اطلاع ملتے ہی پولیس کمشنر پی سائی چیتنیا نے جائے حادثے کا معائنہ کرتے ہوئے صورتحال کا جائزہ لیا۔ تفصیلات کے مطابق ضلع کاماریڈی کے دومکنڈا علاقے سے تعلق رکھنے والے چنتلا سرینواس اینٹوں کے بھٹیوں پر مزدور کی حیثیت سے کام کر رہا تھا اور اس کے ساتھ دیگر مزدور جو کام کر رہے تھے وہ خاندانی امور کے سلسلے میں مہاراشٹر کے ضلع ناندیڑ گئے ہوئے تھے اور واپسی کے دوران آج صبح کے اولین ساعتوں میں ضلع نظام آباد کے ڈچپلی پولیس اسٹیشن کے حدود میں واقع بائی پاس روڈ پر ماروتی ایکو کار کے ڈرائیور نے مبینہ طور پر تیز رفتاری اور لاپرواہی کے ساتھ گاڑی چلائی، جس کے نتیجے میں کار نہر کے اوپر سے نیچے جا گری اور 3 مرتبہ الٹ گئی۔ اس حادثے میں 2 افراد موقع پر ہی ہلاک ہو گئے۔
नाज़रीन, इस खबर के साथ दीगर खबरों पर नजर डालेंगे सना अहमद के साथ। तेलंगाना की 2 राज्यसभा नशिस्तों के लिए पार्टी आलाकमान की तरफ से ऐलान किए गए 2 उम्मीदवारों अभिषेक मनु सिंघवी और वज़ीर आला के मुशीर वी नरेंद्र रेड्डी ने अपना पर्चे नामजदगी दाखिल किया है। वज़ीर आला रेवंत रेड्डी के अलावा रियासती कांग्रेस के सदर महेश कुमार गौड़ और काबीनी वुज़रा भी इस मौके पर मौजूद थे। चारशंबे की रात देर गए कांग्रेस आलाकमान की तरफ से 2 उम्मीदवारों के नामों का ऐलान किया गया था। मीडिया से बात करते हुए अभिषेक मनु सिंघवी ने सदर कांग्रेस मल्लिकार्जुन खिरगे, साबिक सदूर सोनिया गांधी, राहुल गांधी, पार्टी जनरल सेक्रेटरी प्रियंका गांधी और वज़ीर आला रेवंत रेड्डी से इजहार तशक्कुर किया। बीआरएस पार्टी के कारगुजार सदर केटी रामाराव ने गांधी सरोवर प्रोजेक्ट के तनाजुर में मूसा नदी प्रोजेक्ट से मुतासर होने वाले अफराद से मुलाकात की। इस मौके पर कई मुतासरीन ने जज्बात से बेकाबू होकर अपनी बेबसी का इजहार किया और ये भी कहा कि उनसे उनका आशियाना छीना जा रहा है। इस मौके पर केटीआर ने कहा कि तरक्की किसी का घर मुनहदम किए बगैर भी हासिल की जा सकती है। माजी में मूसा नदी का इलाका 5.5 किलोमीटर का था और इस दौरान कोई भी घर मुतासिर नहीं हो रहा है। बीआरएस हुकूमत ने 6 करोड़ रुपए की मसारिफ से प्रोजेक्ट का आगाज़ किया। हमने मूसा नदी को सोने की थाल में रेवंत रेड्डी के हवाले किया था, लेकिन आज मूसा के मशरिक़ से मगरिब तक 55 किलोमीटर के हदूद में पानी की एक बूंद तक नहीं है। ये सोचना होगा कि नदी में पानी रुक जाएगा तो हम कैसे खूबसूरत बना सकते हैं और कैसे इसकी तरक्की होगी। बीआरएस की हुकूमत ने दरियाए मूसा पर 545 करोड़ रुपए की लागत से 15 पुलों को मंजूरी दी। हमने पुलों के नीचे सड़कें और चेक डैम बनाए। अगर रेवंत रेड्डी की हुकूमत एसटीपी की तामीर मुकम्मल करती है तो मूसी नदी में साफ पानी आएगा। केटीआर ने कहा कि रेवंत रेड्डी ने तेलंगाना में इंद्रम्मा राज्यम लाने का दावा किया, लेकिन बुलडोज़र को ले आए। हम इस बात को कबूल नहीं करेंगे कि गरीबों के मकानात गिराकर मूसा नदी की तरक्की की जाए। मूसा नदी प्रोजेक्ट हज़ारों करोड़ की बदउनवानियों से भरा हुआ है। उन्होंने कहा कि इस प्रोजेक्ट के नाम पर 1.5 लाख मकानात को मुनहदम करने की साजिश की जा रही है। कांग्रेस हुकूमत में मूसा नदी की जो तबाही हुई है उसे असेंबली के इजलास में उठाया जाएगा। 5.5 కిలోమీటర్ల పొడవున ఆనాడు సుధీర్ రెడ్డి గారి నాయకత్వంలో కేసీఆర్ గారి మార్గదర్శకత్వంలో మూసీ తీరాన ఒక్క ఇల్లు ముట్టకుండా ఒక్క ఇల్లుని చెదరగొట్టకుండా కొంత 5.5 కిలోమీటర్ల పరిధిలో 6 కోట్ల రూపాయలతో ఏ సుందరీకరణ కార్యక్రమాలు అయితే చేశామో, ఫుట్పాత్లు, ఓపెన్ జిమ్లు, అట్లాగే బ్రహ్మాండమైన ఒక ఫ్లాగ్ పోస్టు, మంచి క్రీడా ప్రాంగణాలు, వాటితో పాటు ల్యాండ్స్కేపింగు, ఇవన్నీ కూడా మీకు చూపెట్టడానికి, సుందరీకరణ అంటే ఇట్లా కూడా చేయవచ్చు, ప్రక్షాళన అంటే ఇట్లా కూడా చేయవచ్చు అని ప్రజలకు కూడా తెలియజెప్పడానికే ప్రత్యేకంగా ఈరోజు ఇక్కడికి రావడం జరిగింది. కాంగ్రెస్ కావాలంటే నాకు ఏమి ఇచ్చిందంటే నా ఇళ్ళ కూల కొడుతుందా, నా ఇళ్ళ కూల కొట్టి నువ్వు ఇక్కడ మూసి సుందరీకరణ చేసుకోమంటే గత ప్రభుత్వం కేసీఆర్ గవర్నమెంట్ చేసుకోలేదా మూసి సుందరీకరణ? ఈ గవర్నమెంట్ వచ్చి నా ఇళ్ళ కూల కొడతా అంటుంది. ఎంత కూల కొడుతుంది అన్న? నేను పట్టాలు తెచ్చుకున్నా. నా కేసీఆర్ గవర్నమెంట్లో ఫ్రీ కరెంట్ ఇచ్చిర్రు, నాకు రిజిస్ట్రేషన్ చేసిర్రు, నాకు వాటర్ కనెక్షన్ ఇచ్చారు, అన్నీ తీసుకున్నాం. నేను రజకుని, నేను బీసీ సంఘం
నాకు కరెంటు బిల్లు ఫ్రీ ఇస్తున్నాడు కేసీఆర్, ఫ్రీ కరెంట్ వస్తుంది నాకు. అది కూడా చెప్పిన, లేదు నువ్వు ఇక్కడ ఉంటావా లేదా నువ్వు అక్కడ డబల్ బెడ్రూమ్కి వెళ్ళిపోతావా, నువ్వు రెండు కాకపోతే నీ ఇల్లు ఊల కొడతా అని చెప్పి నా వైఫ్ని రూమ్లో పనిచేసి తాళం వేసి నన్ను బయటికి ఆ రోజు గెంటడం చేసిరన్న. భయపడి ఆ రోజు భయపడి నా భార్య 9 నెలల ప్రెగ్నెంట్ ఉంటే భయపడి నేను ఎక్కడో వీరింట్లోకి వేరే ఇంటి వాళ్ళ కిరాయి ఇంట్లో పెట్టొచ్చి అప్పటికి కూడా చెప్తూనే ఉన్నాం, సార్ మాకు అన్ని అనుమతులు ఉన్నాయి, లేదు మీరు వెళ్ళిపోవాల్సిందే, వెళ్ళిపోతారా లేదా అంటే నా మీద నా ఇల్లు అన్న తీసుకోండి, నా ప్రాణం అన్న తీసుకోండి అని ఆ రోజు నేను ఒంటి మీద కిరోసిన్ పోసుకుని. इससे पहले बीआरएस पार्टी के कारगुजार सदर केटी रामाराव ने साबिक वज़ीर सबिता इंदिरा रेड्डी, टी श्रीनिवास यादव के अलावा अरकान असेंबली सुधीर रेड्डी, एम गोपाल, कालेरू वेंकटेश के हमरा नागोल में तामीर किए गए एसटीपी का मुआयना किया। इस मौके पर केटीआर ने मौजूदा हुकूमत की तरफ से एसटीपी प्रोजेक्ट को नज़रअंदाज करने का इल्ज़ाम भी आयद किया। तेलंगाना जागृति के लीडर के कविता ने फिर कहा है कि शराब पॉलिसी स्कैम मामले में उनके खिलाफ झूठा मुकदमा दर्ज किया गया था और 4 साल तक उन्हें हरासा किया गया। कविता जुमेरात को आंध्र प्रदेश के रेनीगुंटा हवाई अड्डे पहुंची थी। वो अपने अफराद खानदान के हमरा तिरुपति मंदिर दर्शन के लिए आई हैं। कविता ने कहा कि अदालत से मिली रिहाई पर शुक्र अदा करने के लिए आई हैं। उन्होंने आंध्र प्रदेश में उनके इस्तकबाल के लिए मुकामी अवाम से इजहार तशक्कुर किया। అందరికీ నమస్కారం। ఇవాళ ఏదైతే ఒక ఫేక్ కేసు పెట్టి గత 4 సంవత్సరాలుగా నన్ను వేధింపులకు గురి చేసినారో, మరి ఆ దేవుడి దయ వల్ల సత్యం నా పక్కన ఉండడంతో ఇవాళ ఆ కేసు అంతా కూడా డిశ్చార్జ్ అయిపోవడంతో మరి స్వామివారి అంటే మా అందరికీ కూడా చాలా చాలా నమ్మకం. వెంకటేశ్వర స్వామివారి దగ్గరికి కాలినడకన వస్తామని మొక్కు ఉండింది. ఇవాళ క్లీన్ చీట్ వచ్చిన సందర్భంలో కాలినడకన వచ్చి మొత్తం మేమందరం కూడా మొక్కు తీర్చుకోవడానికి రావడం జరిగింది. మా కుటుంబ సభ్యులు, జాగృతి కుటుంబ సభ్యులు, తెలంగాణ వాళ్ళు, ఇక్కడి నుంచి ఆంధ్రాలో ఉన్న అనేక మంది అన్నదమ్ములు, మేల్కోరే వాళ్ళు, శ్రేయోభిలాషులు అందరూ కూడా వచ్చారు. వారందరికీ కూడా మనస్ఫూర్తిగా నమస్కారం. ఆ స్వామివారి దయ వల్ల మరి క్లీన్ చీట్ తర్వాత మేము ఏదైతే పొలిటికల్ పార్టీ పెట్టాలనుకుంటున్నామో దానికి కూడా స్వామివారి ఆశీస్సులు మనస్ఫూర్తిగా ఉంటాయని చెప్పి కోరుకుంటున్నాను. థ్యాంక్ యూ. निजामाबाद के बोधन में अनोखी होली का मंजर देखा गया। हुंसा गांव में लोग एक दूसरे पर मुक्केबाजी करते हुए देखे गए। बताया जाता है कि गांव की रिवायत के मुताबिक होली का त्यौहार मनाया गया। मुक्केबाजी के बाद लोग आपस में गले मिलते हुए भी देखे गए। इस मौके पर पुलिस का वसीतर बंदोबस्त भी नजर आया।
अबूधाबी इंटरनेशनल एयरपोर्ट पर ईरान के मुबैना हमले में तेलंगाना के सिरसिला से ताल्लुक़ रखने वाला एक शख्स ज़ख्मी हुआ है। तफसीलात के मुताबिक राजेश्वर राव, जो अबूधाबी एयरपोर्ट पर हाउस कीपिंग सेक्शन में काम किया करता था, ईरानी हमले के दौरान ज़ख्मी हुआ है। नागेश्वर राव के भाई रामा राव ने एक वीडियो जारी करते हुए तेलंगाना हुकूमत से अपील की है कि उनके भाई को मुल्क वापस लाने के लिए मदद की जाए। సార్ నమస్కారం సార్, నా పేరు రామారావు, మా కోదిరెడ్డిపల్లి విలేజ్, మండలం ఎల్లారెడ్డిపేట్. మా అన్నయ్య పేరు రాజేశ్వరరావు. మొన్న అబుదాబి ఎయిర్పోర్ట్లో ఇరాన్ దాడిలో మా అన్నయ్యకు తీవ్రంగా గాయాలైనాయి. గత 4 సంవత్సరాల నుండి అబుదాబి ఎయిర్పోర్ట్లో క్లీనింగ్ సెక్షన్లో మా అన్నయ్య పనిచేస్తున్నారు. దాడి అయిన సమయంలో మా అన్నయ్య ఎయిర్పోర్ట్లో ఉండడం వలన గాయాలని ఆయన బాగా సీరియస్గా ఉన్నట్టు మాకు ఫోన్ చేసి చెప్తున్నాడు. కావున మా యందు తెలంగాణ గవర్నమెంట్ దయచేసి మా అన్నయ్యను ఇండియాకు తెప్పించే ప్రయత్నం చేయగలరని మా యొక్క విన్నపం. కావున గవర్నమెంట్ త్వరగా స్పందించి మా అన్నయ్యను తెప్పించే ప్రయత్నం చేయగలరని నేను విన్నవించుకుంటున్నాను. आखिर में देखते हैं सुर्खियां एक बार फिर। तेलंगाना राज्यसभा की 2 नशिस्तों के लिए कांग्रेस के उम्मीदवारों अभिषेक मनु संघवी और वी नरेंद्र रेड्डी ने दाखिल किए पर्चे नामजदगी। हमने मूसा नदी को सोने की थाल में रेवंत रेड्डी के हवाले किया, लेकिन आज मूसा के मशरिक से मगरिब तक 55 किलोमीटर के हदूद में पानी की एक बूंद तक नहीं है। केटीआर का कांग्रेस हुकूमत पर तंज। सियासी इंतखाम का निशाना बनाया गया, अदालत से राहत मिलने के बाद कविता ने दिया बयान। निजामाबाद में ड्राइवर की लापरवाही के बायस कार नहर में उलट गई, 2 अफराद हलाक, 4 शदीद जख्मी। तेलंगाना यूनिवर्सिटी साउथ कैंपस में होली के मौके पर तुलबा में तसादुम, 7 तुलबा मुअत्तल। मरकजी हुकूमत ने राशन कार्ड से फ़ायदा उठाने वाले मुस्तहक़ीन के लिए किया बड़ा फैसला। शदीद गर्मी के पेश नज़र अप्रैल, मई और जून का कोटा एक साथ देने का ऐलान। इसी के साथ रूबी उर्दू न्यूज़ यहीं ख़िताम पज़ीर होती हैं। रियासती, कौमी और बैन अवी ख़बरों के लिए देखते रहिए रूबी न्यूज़। हम इस उम्मीद के साथ आपसे इजाज़त लेंगे कि आपका आने वाला दिन अच्छा होगा। अस्सलाम वालेकुम।